آؤں ہیئر گزارش کروں خطابت لاءِ ذاکر اہل بیت امیر حسین شاہ صاحب سائیں جن جو ٹائم آهي 25، ته باآواز بلند تر صلوات۔ جئیں مرحوم واسطے اے مجلس عزا رکھی ڳئی ہے، میݙا اللہ مرحوم حاجی علی مدد، اوندی زوجہ، ایں مجلس دا ثواب انہاں دی روح کوں ثواب پہنچے۔ میݙا اللہ مرحوم دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ میݙا اللہ جتنے مومنین نیک حاجات تیݙے پاک دربار اچ گھن آئن، سارے مومناں دے نیک حاجات اپݨے دربار اچ قبول فرما۔ بانی مجلس سݙورو شفقت حسین یا ٻئے جتنے ہن، میݙا اللہ انہاں ساریاں دے نیک حاجات اپݨے دربار اچ قبول فرما۔ میݙا اللہ ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ ساکوں زیارت امام حسین نصیب فرما۔ عمل صالح کرݨ دی توفیق عطا فرما۔ قدم قدم تے نیکی نصیب فرما۔ ہادی برحق امام زمانہ نوں ساݙے نال راضی فرما۔ سارے مل کے صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ مجمع کافی ہے، صلوات دا پڑھنا عبادت ہے۔ سارے یک زبان ہو کے صلوات پڑھو بآواز بلند۔ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا۔ بڑی مہربانی، مولا تہاکوں سلامت رکھے۔ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، ایک پل کی تھی حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا۔ بڑی مہربانی۔ سارے مل کے نعرہ سݨاؤ علی علی دے نام دا۔ تہاݙی محبت ݙیکھ کے دل آہدی ہک ہور رباعی سݨاواں۔ ساریاں دی مرضی ہے، سݨاواں بابا۔ نیاز حسین پوری توجہ چاہندا۔ جو شخص محفل حیدر میں جا نہیں سکتا، جو شخص محفل حیدر میں جا نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا، علی کے بیٹے اجازت اگر نہ دیں تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا۔ حیدری۔ بڑی مہربانی، مولا تہاکوں سلامت رکھے۔ سارے مل کے یک زبان ہو کے صلوات پڑھو آل محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات پڑھو۔ الحمد لله رب العالمين۔ حسین دی ذات تے صلوات پڑھو۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ رسول دی ذات تے صلوات۔ صلوات پڑھو نا۔ بانی مجلس فرمائش کیتی ہے مسدس دی، اگر ہووے تہاݙی توجہ تے میں پڑھاں۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین، حسین دی، حسین دی ذات تے صلوات پڑھو سارے مل کے۔ پاک محمد دا فرمان، نبیاں دے سردار دا فرمان، فرمان مصطفیٰ دا ہے جنت حسین، حسین دی، حسین دی ذات تے صلوات پڑھو سارے مل کے۔ جنت دا مل ہئی مومنا، او مومنا، صرف محبت حسین۔ ہے نا بابا حسین دی محبت؟ مولا تیری عبادت قبول فرماوے۔ نانا سݙے غریب، زمانہ سݙے غریب۔ مولا تیری عبادت قبول فرماوے۔ روݨ والے، حسین ذات دا غریب تے کوئی نہیں۔ حسین تاں امیراں دا وی امیر اے، او حسین اے، ماء کنگھی ݙیوے ہا، ہک وال ٹٹ ونڄے ہا، سائݨ زہرا سارا ݙینہہ روندی رہ ونڄے۔ مولا تیری عبادت قبول فرماوے۔ سوائے غم حسین دے ٻیا کوئی غم نہ ݙیکھ۔ نانا سݙے غریب، زمانہ سݙے غریب، حیران عجیب ہے قسمت حسین۔ حسین دی، مولا تیری عبادت قبول فرماوے۔ لکھ واری پڑھاں۔ قاتل کوں آکھے ݙر نہیں، خنجر چلا چلا، میݙا رہیا جو کوئی نہیں۔ سید آہدا ہے، میݙا اکبر ماریا ڳیا ہے، میݙا قاسم ماریا ڳیا ہے، میݙے مہمان مارے ڳئے۔ سید آہدا، شمر کمینہ، کیں توں پیا ݙردائیں؟ او ݙیکھ، میݙا عباس بازو قلم کرا کے ستا پیا۔ بسم اللہ۔ لکھ واری پڑھاں۔ قاتل کوں آکھے ݙر نہیں، خنجر چلا چلا، آخر کریسی یاد شرافت حسین۔ میں لکھ واری پڑھاں، مولا تیری عبادت۔ میں لکھ واری پڑھاں۔ قاتل کوں آکھے ݙر نہیں، خنجر چلا چلا، میݙا رہیا جو کوئی نہیں۔ خنجر چلا چلا، آخر کریسی یاد شرافت حسین۔ حسین دی، میں لکھ واری پڑھاں، مولا تیری عبادت قبول فرماوے۔ میں لکھوا ڳیا۔ قاتل کوں آکھے ݙر نہیں، خنجر چلا چلا، میݙا غازی جو کوئی نہیں۔ اڄ عباس ہووے ہا، تیری جرات نہ ہئی جو توں خنجر چلاویں ہا۔ خنجر چلا چلا، آخر کریسی یاد شرافت حسین۔ میں لکھ واری پڑھاں۔ پڑھدا پیا ہاں، قاتل 36 سالاں دا، مقتول فقط 6 ماہ دا۔ ہو جݙاں ظالم تیر کوں چھوڑ ݙتا، ہتھ جگر تے آ ڳیا ماں، ماں۔ بسم اللہ، بسم اللہ۔ او ہا قاتل 36 ہے او سالاں دا، مقتول فقط 6 ماہ دا۔ ہو جݙاں ظالم تیر کوں چھوڑ ݙتا، ہتھ جگر تے آ ڳیا ماں دا۔ اڳلی جملہ، اڳلے لفظ سمجھی ذرا۔ بی بی آہدی ہے، میݙی حسرت ہئی ایکوں ٹردا ݙیکھاں۔ او تیں ماریا تیر قضا دا۔ رووݨ والی ڳالھ، بی بی آہدی ہے، تیکوں قبر دے وچ وی نہ معاف کریساں، آیا ویݨ اصغر دی ماں۔ بی بی آہدی ہے، تیں ایہو۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، میݙی حسرت ہئی ایکوں ٹردا ݙیکھاں، ہو تیں ماریا تیر جفا دا۔ بی بی آہدی ہے، تیکوں قبر دے وچ وی نہ معاف کریساں، آیا ویݨ اصغر دی ماں دا۔ بی بی آہدی ہے، میݙا اڄاں کھیر ہی نہ پی سڳدا۔ او تیں تیر نال ڳل جدا کر چھوڑیا ہے۔ بسم اللہ۔ مولا تیری عبادت قبول فرماوے۔ روݨ والیو، میݙا امام علی اصغر کوں چا کے میدان چ آئے۔ کمینے ݙیکھ کے آہدن، حسین تھک پیا ہے، قرآن میل گھدی پیا ہے۔ جݙاں انہاں ظالماں نے ایہا ڳالھ کیتی ہے، حسین تھک پیا ہے، قرآن میل لئی پیا آندا ہے۔ میݙے امام دی آواز آندی ہے، قرآن نہیں ناطق قرآن دا آخری ورق ضرور ہے۔ اے محنت ہے ݙوں شاہیاں دی، کوں تس کیتا مجبور۔ سیدہ، میں مجرم ہاں تہاݙیاں نظراں وچ، او میݙا ٻال تاں ٻاجھ قصور ہے۔ ہو آئی ہکل رباب دی، نہ منگ پاݨی، میکوں پتر مویا منظور ہے۔ بی بی آہدی ہے، انہاں کولوں پاݨی نہ منگے، او میکوں پتر مویا منظور ہے۔ مولا تیری عبادت قبول۔ سوائے غم حسین دے ٻیا کوئی غم نہ ݙیکھے۔ تہاݙی محبت ݙیکھ کے رووݨ والیو، میݙے امام نے علی اصغر کوں زمین تے سمایا۔ سید ݙیکھ کے آہدا، نبی ݙیہدے پئن، منگ پاݨی۔ رووݨ والیو، خشک لباں تے مولا علی اصغر نے زبان پھیری ہے۔ سید ݙیکھ کے آہدا، لوگو، میں تسا ہاں، میکوں پاݨی ݙیو۔ رووݨ والیو، شمر کمینہ ݙیکھ کے آہدا، ہرمل، دیر نہ کر، جلدی کر، تیر چلا۔ رووݨ والیو، اینے گوݙی لائی ہے، نشانہ کیتا ہے۔ رووݨ والے، اونوں ماں نے در توں ݙٹھا ہے، جیڑھا ماں نے ویݨ کیتا ہے۔ رووݨ والے، او بی بی ݙیکھ کے آہدی، او ظالم جھل جھل کے تیر مارے، میݙا تاں ٻولی نہیں ٻول سڳدا۔ بسم اللہ۔ رووݨ والے، او بی بی رو رو کے آہدی ہے، اڃا منهنجو اصغر ننڍڙو آ ٻار، اڃا منهنجو ننڍڙو آ ٻار، اڃا منهنجو اصغر ننڍڙو آ ٻار، ننڍڙو آ ٻار، ہائے ہائے ننڍڙو آ ٻار، الا کھير پيار ڪنهن کي ظالم تون نه مار۔ بسم اللہ۔ میں لکھواری پڑھ۔ مولا تیری عبادت قبول فرماوے۔ اڃا منهنجو اصغر ننڍڙو آ ٻار، اڃا منهنجو ننڍڙو، ہائے ہائے ننڍڙو۔